ہمارے گھر میں تعلیم کی کوئی اہمیت نہیں. پڑھائی کر اسی کیا پڑھائی جڑا تو کرنا کام بڑا پیار سے بڈھے ہو گئے. کون ہے ڈاکیا. آج جڑا گا کے بابا جی آپ کے نام پہ کھاتا ہے. ساڑھے نہ دے جی. ساڑھے نہ دے کنے خط بھیجے ساڑا کوئی نہیں نہ خط بھیجے نہ سانو پڑھنا آندا ہے ان پڑھ بندے سانو کی نہ خط بھیجنا ساڑا نہیں سور دا لے دو. بابا جی آپ کا خط ہے یہ. اوہ پتر میں کہنا پہ ساڑا نہیں ہو سکتا تسی غلط دو گے کسی اور دا لے دو ساڑا نہیں ہے. دیکھیں یہ آپ کا نام لکھا ہوا ہے. اوہ پتر ساڑا نہیں ہے تسی جاؤ کسی اور دا ساڑا نہیں ہے غلط ہو گئے نا. پتا تو یہ لکھا چلو دبئی سے اصغر کا. اوہ پتر آ بگا نا کی بولے دبئی سے اصغر. اچھا او اسکرا ان کو پڑھنا نہیں کسی کو نکال لو چلو دے دے اس کو انہوں پہنا کہ سائن کرو سائن. ہاں سائن دستخط. او کی ہوندے دستخط دستخط. کتھے سین تے کتھے دستخط اے اگر تے چھان ہو گیا چل پتر من پڑھ کے بتا لیا کی ہوگی. بابا جی ٹائم نہیں ہے میرے اور کو نہ خط دینے ہیں. او پتر منٹ نہیں لگنا ایک منٹ چل چاہ پانی تے پی جا چاہ پانی پی جا ساڈا چاہ پانی بچ گیا نہیں. بڑے اندر ایک کام نہیں کرنا بعد اب پتر کو لاس جی جی بابا. پتر اے مطلب چٹھی پڑھ کے دس یہ کی ہے صبح کوئی دے کے گیا کہنا تواڈے نہ دے ان پڑھ پڑھدا پڑھنا ہوندا کوئی نہیں کی کوڑے کوڑے وائے. ہاں کی کیڑم کوڑے وائے. بھائی لگی تھے نہیں. نہیں پتر کو نہیں اے مطلب چٹھی پڑھا تا لیا کیجے. بابا جی آپ ان پڑھ بندہ کتھوں آوندا مزدوری کر کے آوندا ہویا. بڑے تو ساڈے آ چل اللہ تو بندہ کر ہونا ہے پڑھانا چاہیے کسی کو. او پتر گل سنو بابا جی. پتر اے بس چھٹی پڑھا کے دے لیا کیجے. بابا جی چھٹی نہیں ہے چھٹی. اور ٹھیک ہے پتہ دے دیے اب پڑھا کے تو لیا کہ کہندا صبح تواڈے نال جایا اس مرو تے پڑھنا نہیں ہوندا لیا کی. بابا جی ٹائم کو لیا میرا پیپر. اور پتر پیپر دے کر لینا ایک منٹ نہیں لگنا. ہمارے گھر میں تعلیم کی کوئی اہمیت نہیں. پڑھائی کر اسی کیا پڑھائی جڑا تو کرنا کام بڑا پیار سے بڈھے ہو گئے. کون ہے ڈاکیا. آج جڑا گا کے بابا جی آپ کے نام پہ کھاتا ہے. ساڑھے نہ دے جی. ساڑھے نہ دے کنے خط بھیجے ساڑا کوئی نہیں نہ خط بھیجے نہ سانو پڑھنا آندا ہے ان پڑھ بندے سانو کی نہ خط بھیجنا ساڈا نہیں سور دا لے دو. بابا جی آپ کا خط ہے یہ. اوہ پتر میں کہنا پہ ساڈا نہیں ہو سکتا تسی غلط ہو گئے کسی اور دا لے دو ساڈا نہیں ہے. دیکھیں یہ آپ کا نام لکھا ہوا ہے. اوہ پتر ساڈا نہیں ہے تسی جاؤ کسی اور دا ساڈا نہیں ہے غلط ہو گئے. پتا تو یہ لکھا چلو دبئی سے اصغر کا. اوہ پتر آ بگا نا کی بولے دبئی سے اصغر. اچھا او اسکرا ان کو پڑھنا نہیں کسی کو نکال لو چلو دے دے اس کو انہوں پہنا کہ سائن کرو سائن. ہاں سائن دستخط. او کی ہوندے دستخط دستخط. کتھے سین تے کتھے دستخط اے اگر تے چھان ہو گیا چل پتر من پڑھ کے بتا لیا کی ہوگی. بابا جی ٹائم نہیں ہے میرے اور کو نہ خط دینے ہیں. او پتر منٹ نہیں لگنا ایک منٹ
چا چاہ پانی دے پی جا چاہ پانی پی جا ساڈا چاہ پانی پڑ گئی پر بندہ کرے کی بڑے اندر تے ایک کام نہیں کرنا سن باہر جانا اب اتر کو گاس جی جی بابا ترے گاس اے مگر چٹھی پڑھ کے دس یہ کی صبح کوئی دے کے گیا کہنا تواڈے نا دے ان پڑھ بڑا پڑھنا ہوندا کوئی نہیں کی کوڑے کوڑے وائے ہاں کی کیڑم کوڑے وائے بھائی لگی تے نہیں چٹھی پڑھا تو لیا کیجیے بابا جی آپ ان پڑھ بندہ کتوں آتا مزدوری کر کے آؤں گا بڑے ہاتھ ساڈے چھٹی پڑھا کے دے لیا بابا جی چھٹی نہیں ہے چھٹی اور ٹھیک ہے پتہ دے لیے پڑھا کے دا لیا کہ کہندا سی میں تواڈے نال آیا اس بارے تے پڑھنا نہیں ہوندا لیا کی بابا جی ٹائم کو لیا میرا اور بتارا پیپر دے کر لینا ایک منٹ نہیں لگا اور شام میں چھٹ ہوتے 10 دا پتہ 10 کے جانا او یار کہ زمانہ آگے سمجھ نہیں میں لگتا ہے کہ پھر کسی کو پوچھنا کوئی چٹھی کوئی دے کے کہنا تواڈے نال ہے منو تو پڑھنا نہیں ہوتا پڑھ بندہ پر وہی پڑھ کے دیکھی جی میرا بڑا ضروری میچ ہے میرے دوست میرا انتظار کر رہے ہیں اچھا میچ چل دے ایک منٹ لگا پڑھا کے لیا کی نہیں بابا جی میرا دوست میرا انتظار کر رہے ہیں دس کے جا وہ لیا کی اب کوڑ جا گھر ضرورت ریڈی گزارش ہے کہ آپ بھی اپنے بچوں کو پڑھائی کوشش کریں اور اگر وہ پڑھ لکھ کر ایک اچھے انسان بن جائے تو وہ ساری زندگی آپ کو بہت اچھا اور اساتذہ کے بار بورڈ میں فیل ہوتا ہے پھر پریشانی کی بات ہے لیکن آپ کو زیادہ سے زیادہ اور یہ کہ آپ اپنے بچوں کو کم از کم 18 سال کی عمر تک دادا جان کیا بات ہے کیا پریشان بیٹھے پریشانی تو کوئی بات نہیں 10 کام ہو گیا جی دادا جان ہو گیا سارا کر جی ٹھیک ہے جان دادا جان آپ کیوں پریشان بیٹھے ہوئے پتر پریشانی تو کوئی کام نہیں ہے تھوڑے نال کوئی ہاتھا ہے چھٹی دے گئے انہوں پتہ ہے پڑھ بندہ کوئی پڑھنا آتا کوئی انہوں بس صبح تک کدیوں دے پیچھے فاتح کدیوں دے پیچھے کمر ٹوٹ کے دکھا کوئی پتہ نہیں کس کو پڑھا کوئی پڑھاتا نہیں تھا بس کھڑے بیٹھے تھے دادا جان مجھے دے میں آپ کو پڑھ کے سناتا ہوں میں آپ کو پڑھ کے سناتا ہوں اچھا چلو میں سکول چھڑایا یاد ہے وہ 5 کے 7 سال ہو گئے تو کیا پڑھ کے دینا چل میں نے کسی اور پر کام کر
नहीं दादा जान, मैं खेतों में काम करने के साथ छुप छुप के पढ़ता भी रहा हूँ। अच्छा जी चल फिर दादा जान, वो जो दुबई वाले चाचू असगर हैं आपको सलाम देते हैं। वो कहते हैं कि आप तैयार हो जाएं, अगले महीने आपको उम्रे पर लेके जाना है। मुबारक हो। आज मैं बड़ा खुश हुई हाँ, बड़ा परेशान भी, शर्मिंदा भी हाँ। शर्मिंदगी निकल गया कि मैं तेरे को स्कूल छुड़वाया, तेरे को पढ़ा नहीं था, तेरे को काम कराया। आज मैं दिन मैंने कदियों दे पीछे बाजन में कदियों दे पीछे ते मैं खुश इस गल दिया कि तू अपनी शौक नाल पढ़ाई की थी छूट के मेरे तो ते हुण मैनू एक मिनट से तू पढ़ा देता। बड़ा ही खुश हूं तेरे, मैं तेरे को माफी मांगना, मेरे को माफ कर। दादा जान माफी की कोई गल नहीं है। मैं अल्लाह को भी माफी मांगना हूँ, मैं अल्लाह को दुआ भी करना, अल्लाह तुम लोग मुझे लंबी सुने। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। सामीन हज़रात, जैसा कि आप सबने देखा है कि हमने एक छोटा सा हाका पेश किया तालीम की अहमियत के बारे में। आपने देखा है कि तालीम की कितनी ज़्यादा अहमियत है कि आप अपने बच्चों को ज़्यादा से ज़्यादा तालीम हासिल करने के लिए वक्त दें। तालीम की बहुत ज़्यादा अहमियत है। आपने देखा कि हमने तालीम हासिल नहीं की और हमें कभी किसी के पीछे भागना पड़ा, लेकिन एक शौक है पोते का था कि उसने अपनी मेहनत से छुप छुप के पढ़ाई की और मुझे 1 मिनट में पढ़ा दिया। इसीलिए मेरा आप सबसे गुजारिश है कि आप भी अपने बच्चों को पढ़ाई के लिए ज़्यादा से ज़्यादा वक्त दें, और अगर वो पढ़ लिख कर एक अच्छे इंसान बन जाते हैं तो वो सारी ज़िंदगी आपको अच्छे अल्फाज में याद करेंगे, आपको बहुत अच्छे अल्फाज में याद करेंगे। और अगर आपका बच्चा कुन ज़हन है और असातिज़ा की बार बार रिपोर्ट में फेल होता है तो फिर परेशानी की बात नहीं है, लेकिन आपको उसको ज़्यादा से ज़्यादा टाइम दें। और यह कि आप अपने बच्चों को कम अज़ कम 18 साल की उम्र तक किसी मदरसे या फिर किसी स्कूल में रखें। यह आप सबके लिए बेहतर है। शुक्रिया।